ٿر جي ڀٽن تي. ٿر جي ڀٽن تي اڄ به هوائون جڏهن مٽي اڏائينديون آهن، تڏهن لڳندو آهي ڄڻ هن ڌرتيء جا سور آسمان ڏانهن دانهن ڪري رهيا هجن. هي اهو ٿر آهي، جنهن جا ماڻهو صدين کان ڏک کي نصيب سمجهي جيئندا رهيا آهن، پر حڪمرانن سندن صبر کي ڪمزوري سمجهي ڇڏيو آهي. اي اقتدار جي ڪرسيء تي ويٺل نمائندؤ! توهان کي شايد خبر نه هجي ته تنهنجي ايئر ڪنڊيشنر ڪمرن کان هزارين ميل پري ٿر جي هڪ ماء اڄ به پنهنجي ٻار جا سڪا چپ چمي سمهاري ٿي. ڇو ته سندس گهر ۾ ماني ناهي. تنهنجي تقريرن ۾ ترقيء جا نعرا ضرور آهن پر هتي اڃا تائين کوهن تي عورتن جا پير ڦاٽي وڃن ٿا. تون پنهنجي شهرن کي روشنين سان سينگاريو پر ٿر جا ڳوٺ اڄ به اونداهيء ۾ پنهنجا نصيب ڳولين ٿا. تون هر اليڪشن ۾ ٿر کي ياد ڪندو آهين، ماروئڙن سان ڀاڪر پائيندو آهين، سندن اجرڪن ۽ ٽوپين ۾ تصويرون ڪڍرائيندو آهين. پر ووٽ ختم ٿيندي ئي تنهنجي دل مان ٿر جو نالو ئي مٽجي ويندو آهي، تنهنجي واعدن جي قبرن تي هاڻي ماروئڙن جي اميدن جا گل به سڪي ويا آهن. ٿر تنهنجي رحم جو محتاج ناهي، ٿر ته خزانو آهي پر افسوس جو خزاني جا وارث بک ۾ مري رهيا آهن. ڌرتيء جي هيٺان ڪوئلو نڪري ٿو، مٿي ٻار غذائي کوٽ ۾ ساهه وڃائين ٿا، معدنيات جا ٺيڪا لکين ڪروڙن ۾ وڪامن ٿا پر ماروئڙن جي هٿن ۾ اڄ به خالي ٿانو آهن. هي ڪهڙي ترقي آهي جتي ڌرتي امير ۽ ماڻهو فقير آهن. اي چونڊيل نمائندؤ جيڪڏهن توهان کي ٿر جي تڪليف محسوس نٿي ٿئي ته پوء توهان صرف ڪرسيء جا مالڪ آهيو عوام جا نه. عوام جا اڳواڻ اهي هوندا آهن جيڪي پنهنجي ماڻهن جي اکين ۾ لڙڪ ڏسي رات جو سمهي نه سگهن. پر توهان شايد انهن ٻارن جون رڙيون به نٿا ٻڌو جيڪي بک سبب مٽي کائي پيٽ ڀرين ٿا. ٿر جا ماڻهو خاموش ضرور آهن، بي حس ناهن. سندن صبر جڏهن ٽٽندو تڏهن تنهنجي ڪوٽن جا در به هنن جي دانهن کان نه بچي سگهندا. تاريخ شاهد آهي، جڏهن به مظلوم جي دل مان آهه نڪري ٿي، تڏهن وڏا تخت ۽ تاج به مٽي وڃن ٿا. ٿر کي رڳو تقريرون نه، پاڻي گهرجي. ٿر کي رڳو نيرا نه، اسپتالون گهرجن. ٿر کي رڳو تصويرون نه اسڪول گهرجن. سڀ کان وڌيڪ ٿر کي اهڙا نمائندا گهرجن جيڪي ووٽن کان اڳ نه پر هر ڏک ۾ ماروئڙن سان گڏ بيهن ڇو ته هاڻي ٿر جي واري خاموش ناهي هاڻي هر ڀٽ هر ڳوٺ هر اڃايل اک حڪمرانن کان سوال پڇي ٿي.